اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا क्या दाना ही मारता हूँ इशारा बस से दाना ही मारता हूँ ابن عمر وش كان तो रसूल हदीस खिलाफत में गए आई قصد नबता मतलब ये नबता कि रसूल हदीस खिलाफत रवाए उसके जरे तरह के कितने पर्चा नमाज वास्ता ابن عمر का वफात तो चुप होगा او دقيق حقي مردين جنين شرايك هي جدي بتكمل جنين بيسر كمان بلك سوى شيء ترجمة كارا يلوتوكا या करना कारा बिता या हर जगह कारा बिता बेच कंदर ये بيسر كبير या مرد حقي رسول صلى الله عليه وسلم شو شحتري أي النساء خير عليك جنة تكتشف منها عليك جبتهم تقول هي تناس يلا درسنا منها مش آمين وتتو آمين نقول في أي النساء خير في بحترين جنين كجام رسول صلى الله عليه وسلم فرميت التي تسره إذا نظر إليها فهي بجمدة تديرتها هي آرام بيزا روش بي وتطيعه إذا أمر مردين دقا بيجي أنا مردين حكم إذا ولا تخالفه فيما يكره في نفسها هل جزء مردين ينتهى وش نبي نافر مع المكان ولا فيما عليه هنا كمردين ما انتهى إذا فضول خرجها مكان فضول خرجي جدا واصل وجيب لك هوا دقيقة مردين يك حق جنين سراي سبحان الله يك عبادتي انتهى كما جنين روجت مبينة في روجت مداري أنا مرد يا مداي مرد بمرد إجازة الرسول صلى الله عليه وسلم فرمايته لا يحل للمرأة أن تصوم وزوجها شاهد إلا بإذنه مرد جنين واسا جائز नहीं कि روجت भी वही مرد موجود है سواء بيد أي إجازة ودقيق حقي هم عزيزا جنين سراي مردين واسطة جنين سراي के ज़्यादा अय्याचे أي ताकत अटान खर्च मलूटी فقدوا ساعة ومن قدر عليه رزقه فلينفق مما آتاه الله هل يبكي وتي دسرسة بجاني تدسرسة ايش؟ خرج مكان وما الله رب العزة داتا ما هي جنين حق روكا بيسا يقبل بيان كنا حق وحقوقه هر ما هولا وهر وحدة دنيا دكرا وهر جاگة هم دكرا لحتي جاگة جيش دكرا لحتي جاگة قتل دكرا ودقي هم حقي أسلي عزيزا مشتركي حقي بالمردين الحق هم بيان كنا كي هنجو كي مردينا وشبي كأي جانب بسمبهي جنينا وشبي كي مرد بسمبهي مردتي شمال بيكب كتني ابن عباس ترجمان القرآن حبر الأمة هي كيف فرمينا شو أحب أن أتزين لا كما أحب أن تتزين لي شو من وشبي كما ترى دولدار بكنا لوجي واسطة أنتو كما وشبي كي دولدار من الواسطة إيهم يا رسالة جنين حق شيء عزيزة حتى بيان كذا بيسمى يا چیزی بیان کنم که قیامت روچا يعني إسراء ومعراج شافها رسول صلى الله عليه وسلم دیتا یا مردکار نیم بادا دیتا ونص جزء رسول صلى الله عليه وسلم شباب رسول صلى الله عليه وسلم مشان بتا كي دو جانب بتا هي عدل لهم جينا بتجي
الحق ذاته الحق ذاته عدل شري يكي الظلم كان برا كانت روجا قبل حالة ذاتها هني أفسوس كي ما شو ما درو زاني چیچو مردینا اگر دو بھی جگہ کرا اولی کا بلوچن تحشی کرا اولی کو نوشی پہ دنیا تو مائی لا مش ايش تعليم ده ولينا ترسى الله رب العزة عذابك إن ترسى قيامة رجع الله رب العزة تشكي إن ترسى الدنيا يتوقع إن جالين حق جرا يمكن أنا يبى الدواء بك والمظلومة يبي الظلم بتاعي جالين السلام وكجالك كي مردين هم يصير الظلم بتاع رسول صلى الله عليه وسلم صحابه اتق دعوة المظلوم فإنه ليس بينها وبين الله حجاب مظلوم لما الدوايات ببات أيوه رب العزة دربيانا إيش حجاب ليه تدو هاي قبول بي ولي مردين الجزاء ترسي هي عزته بيرات ما كي الجزاء موشيكي مردينيا منشينيا جنيني من نماديني إذا بوم بعض أفسوس إيش كان عزيزا إذا بوم إذا بشنايا كإذا إن شاء الله علاج بي بلدك ناتي إذا بدل بيان بفائدة ولما بزاني عزيزا جنين أولي حق همشي كا إيه سان بدي شروبي أيا نشان بس وآتوا النساء صدقاتهن نحلة صدقات نشان أيا نشان بس دوني چیز نفقه جنين هرج مردين سراي شو كما آية تطبع قلت لينفق ذو سعة من سعته وما قدر عليه رزقه فلينفق مما آتاه الله وتدسر سابجا خرج من هذا يا كيف شو من جنين كاراي ما عنده خرج بدياني أقل لو تدي ترى خرج بدي باللي كيا ترى شو كيشتري منه إيه يك حق يعني ولهن عليكم رزقهن وكسوتهن بالمعروف يعني حق شو مسرا كايا روزي رزق بزان وبوشاك بديه بالمعروف همين شو كشمه دس راسه وهمين شو كأين حاجته هند بنت عتبة اشترى الرسول صلى الله عليه وسلم كذا واشتري كأن أبا سفيان رجل شحيح يعني أبو سفيان يا كان جزء مادي زي مالي ها بالشيء كان جزء مادي هذا خارج شنكا تي لوجي وتجاني سرا الرسول صلى الله عليه وسلم وشتا خذي من ماله ما يكفيك وولدك أي مالات همين شو كزير بلي سرينه همین چو که ترا بس بھی ترا اتری چوکا همین جاگه همین چو اهمیتی این چیزی که بلی مرد راضی نہیں وش نہیں تو ای مانا چیز ضرورت کرنے تے ویسا جائز ہے چمی کان ای حقی او امام ابن قدام آیا ہم یہ چیزی اجماع ہوتا مغنیہ امام ابن مندران ذکر ہوتا حسن المعاشرة يعني ما قمدين مردم در کنن تنها بچکن داد ای کن در جاگی رام تو رسان هنچو لوگا رسی لوگی و چوکا گندی ای بزا نمشتا بلوچی مرد بلوچی دیوانی وجه اسی که بلو کا نیارتا بلو کو نیاری مات کاری بلیاو سنجو موڑی بدل بھی زهرگی إذا كنت شروبا بلان چیز شر نہیں بلان چیز تیار نہیں ما ہاتھ کی ما کارا بیتی ما انچو بتا انچو محنت بتا انچو چیز بتا رسول صلى الله عليه وسلم رسول صلى الله عليه وسلم فرمائے تم خیرکم خیرکم لأهله بہتری مردم ہمشہ یہ نہیں کہ دانا مردم نے مدد کرنا دانا مردم دیما بچ کر دیا نہ بہتری مردم ہمشہ ہوتے لوگ مردم واسطہ ورسول صلى الله عليه وسلم چونکہ أثرت دكات كعائشة رضي الله عنها فرمت كان يقوم بحاجة أهله وتي لوبيان كارا كان لوبتها إذا أذن خرج للصلاة بعض بيقول خلاص خرج نماز تذكر بس
باز مردين وشو مردين بلا تارك ومردين بلا تارك ते قدوت करे क्या चाह रहे तो जिंदगी तो का كيف تدين مرد الرسول صلى الله عليه وسلم لقد كان لكم في رسول الله قدوة حسنة أسوة حسنة يعني كي قدوة الرسول صلى الله عليه وسلم الرسول صلى الله عليه وسلم بوجدود قلبه شير دوشتان وتجمبلي وارد كتنا بولا كيف شكل الرسول صلى الله عليه وسلم लोग तो कबे लोग तो कोड़ा जन्ना मैदाना उन्हें एक عسكري قائد بتاع الرسول صلى الله عليه وسلم مسجد بتاعها يا معلمي بتاع يا أستاذي بتاع سكالوكي بتاع लोग بتاعها كي مرض بتاع الرسول صلى الله عليه وسلم عائشة رضي الله عنها فرمائتها شيء سابقني النبي صلى الله عليه وسلم فسبقته يا ودي جنگا جو واپس بھی تھی نا الرسول صلى الله عليه وسلم عائشة رضي الله عنها قوة بدا الله أعلم التزموا بها لأن جنگي بدا سفري بدا هذا شيء فوز شويات كي أو مشاريخا يك سفري أجي بيدات بتنا من الرسول صلى الله عليه وسلم حكم داتك باقي صحابة ما بدوه الرسول صلى الله عليه وسلم شيء بدا تلوبي قوة عائشة رضي الله عنها रेस होती है हफ्सान घुमा रेस होती थी लोग भी घुमा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़ा कटता عائشة رضي الله عنها فكرت بشكرا عائشة رضي الله عنها شو فلبثنا حتى إذا رهقن اللحم قام وهدران عائشة رضي الله عنها غوش رستا شو فسابقني فسبقني أو لقى فسابقني فسبقته دوم قال شو فسابقني فسبقني ولا رئيس بتاع الرسول صلى الله عليه وسلم عائشة رضي الله عنها دوم يشكرها ولا الرسول صلى الله عليه وسلم يشكرها كعتها الرسول صلى الله عليه وسلم شيء وشتا إيه نيك رئيس بتاع اليوم ما إحنا أمين تمشي هذه بتل شو إيه أي بدلة يعني شكر عائشة رضي الله عنها كعتها شو إيه أي بدلة شو بتاع معاملة الرسول صلى الله عليه وسلم لو كان بوما الرسول صلى الله عليه وسلم فرمايته جزء كان الكتاب شو ما حق الزوجة ما حق زوجة أحدنا عليه كي يكي لوكي حق شيء يسرى دي حديثة ما يجي زاني كما تشي قبل ما كنت شيء قاري ما كنت لوكي أزيد فيه